اشاں منی دوستاں چی نشانی ہا؟ من شما دیما اے نشانیاں پیش کناں۔ اگاں یک نشانی اے چیزاں چی تو دی ایشی توکا، بزاں اے ساحرے، بتچ اشیا چی، وتی دین ءَ بہ بچاریں۔ اولی نشانی منی دوستاں، اگاں مردم اشی کرا روت بیمار، بیمار ناما جست کن و بیمار مات ناما جست کن۔ اگاں مات نام جستی کو بزاں اے ساحرے۔ آ کہ ملا قرآن وانیت، آئی مات نام کار جست نی۔ اے کہ مات نام جست کننت، اے بزاں ساحراں، اے جناں گوں معاملہ کناں۔ اے مات نام جست منی دوست یک مزنیں زائی ترا دئیگ انت۔ زانے چیا مات نام جست کن؟ اے خبیثیں مردم وتی توکا ہمے سوچی، گوشتے من نزاناں تو وتی پت کجا، تئی پت کئیں؟ چنچو پت ترا ہستیں؟ ہمے واسطہ مات نام جست کن۔ ما مردم رویں گلیں، ہاں؟ منی مات نام جست کتا، پلانی کرا من شتگاں۔ اگاں مات نامی جست کو، اولی نشانی منی دوستاں، بزاں ساحرے، بتچ آئیا چی۔ دومی نشانی، بیمارے گوشتے پشکی مثلاً بیارے، اگاں بیمارے میداں بیارے، اگاں آئی ناکناں بیارے، اگاں ہمے جاگہ، ہمے ہاکان سرا آئی پد کپتا، ہمے ہاکاں ریکاں بیارے، اے چیزے لوٹتا بزاں ساحرے۔ سیمی نشانی، ترا انچیں کاغذان توکا لہتے ہبر لکھی، اگاں لہتے آیات، لہتے انچیں چیز لکھیتے، لمبر، انچیں حرف لکھیتے، گوشتے اشاں برو کورا دور بدے۔ اگاں برو اشاں دریائے آپا بدے۔ اگاں اشاں بسوچ وتارا دیت بدے۔ اے چیزے لوٹتاں بزاں ساحرے۔ چارمی نشانی، گوشتے مرگی بیار، مرگا کشی۔ برے ہمے مرگ ءِ ہوناں گوں لہتے تائید لکھی تئی استا۔ اگاں گوشتے سیاہیں کروسی بیار، کروسا کشی ہوناں زیریتے تائید لکھی۔ اگاں گوشی پسی بیار، پسا کشی، پسا برے برے بارتے انچیں دیریں جاگہاں جنگلاں دور دنتے جنگلانی واسطہ۔ اے زانے منی دوستاں چیا اے چیزاں کشی؟ قربانی شما درست زانے یک عبادتی جائز نہیں بغیر اللہ تبارک و تعالی۔ اللہ تبارک و تعالی فرمائنی، قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك امرت وانا اول المسلمين۔ اللہ فرمائنگے تبارک و تعالی بگو منی نماز، منی قربانی دیگ یکیں اللہ واسطہ تبارک و تعالی۔ قربانی دیگ آ نہیں کہ لازم عیدہ بی بی، ہرچ ٹیمبا مرگی بکنی، اگاں ہشتری بکنی، جائز نہیں آئی کشگ بغیر اللہ واسطہ تبارک و تعالی۔ انچیں مردم ہستیں، اے ساحر کرا روے، گوشتی انچیں چیزے بیار، قربانی کشیت شیطانانی واسطہ۔ اے عبادتی بزاں کنگے انت شیطانانی واسطہ، شیطان آئی واسطہ رازق بی بی۔ ہمیں واسطہ اے چیزاں لوٹیت، گوشتے بیار من کشانی۔ پنچمی نشانی منی دوستا، کدی کدی انچیں ہبر کنتے تو نزانے چی گوشگئیں۔ جناں توار کن، جنانی ناما گری، تو نزان نہ سمجھے چی گوشگئیں، اے بزاں ساحرے۔ اشی کرا روگ جائز نہیں۔ ششمی نشانی، کدی کدی عجیبیں چیز لوٹی۔ گوشی مثال، کوریں شادی بیار۔ شادی بیار، گوشتے بلے شادی کوری بی بی۔ تو گوشے من کجا نی رواں جنگلا پٹاں، کجام کوہانی سرا رواں کوریں شادی بہ پٹاں۔ کدی کدی گوشیتے مشکی بیار، بلے مشک یتیمی بی بی۔ تو گوشے من کجام مشک کاغذاتاں بچاراں مات پتی زندگاں گئے نا۔ چی واسطہ منی دوستاں اے چیزاں لوٹیتے؟ تو بگشے من اے چیزاں آرت نہ کناں۔ ما شروع چی گو؟ ساحر مسئلہ چی وحدی کہ سحراں کا مال لوٹی نا؟ تو گشے اے چیزاں ما آرت نہ کناں۔ گشتے پروانے تو آرتش نہ کنے، منا مالاں بدے۔ من بو و سوچکی گراں دی دیں شیطانان جنان واسطہ، جن کورے شادی اگہ یتیمی مشکی من استکاراں۔ ہمیں واسطہ اے چیزاں لوٹیتے منی دوستاں۔ اے منی دوستاں ساحرانی لہتی نشانیاں۔ اگاں اے جستش کتا، بزاں اے ساحری، ہچ ڈولا جائز نہیں اے کرا روگ۔